مان توکي ڪونه روڪيندس، ڀل تون مون کان دور هلي وڃ. وشال جيون جي سفر ۾ اڪيلو ڪري، اڻ ڏٺل پيچرن تي بي سهارو ڇڏي، جت نه ڪوئي اشرف المخلوقات هجي، جت نه ڪنهن پرندي جو آواز هجي، نه زمين هجي، نه آسمان هجي، نه پولار هجي، ڀل تون دور هلي وڃ، ڀل تون مون کي ڇڏي وڃ، مان توکي ڪونه روڪيندس. ها، روڪيان به ڇو؟ تون منهنجي ڇا لڳندينء؟ مان ڌاريو آهيان، مان ڌاريو آهيان. ڏس پاڻ ۾ ڪيڏو ويڇو آ. تون هوا، مان آدم آهيان. تنهنجي مٽي ڪومل ۽ نفيس آ. منهنجو وجود رک جو ڄڻ ٺهيل آ. پاڻ ۾ واقعي به وڏو خال آ، جيڪو نه ڪڏهن ڀرڻو آ. ڇاڪاڻ ته تون هوا ۽ مان آدم آهيان. ڇاڪاڻ ته تون هوا ۽ مان آدم آهيان.